ٿي وڃان دوست نبيء جي ديري ۾. من وصل ٿئي ڪنهن ويري ۾. اهو شعر حضرت سائين چانڊيو عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. ٺيڙهيء ۾ هياسين، سائين جن جو پروگرام جلسو هيو، مان به سائين جن جي خدمت ۾. ٺيڙهي روڊ جي مدرسو اوڀاري پاسي ڏانهن، مسجد اولهائين پاسي ڏانهن، حضرت سائين عبدالله چانڊيو رحمة الله عليه اهي اولهائين مسجد ۾ ويٺا ها، مان به سائين جن سان اتي ويٺو هوم، پوء مون کي مولود ڏنائون، ٻيو هيو ڪانهر، سعيد ڪانهر، الله تعاليٰ ان جي قبر جي مٿان به ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي، پوء انهي چيو سائين کي ته امداد الله سائين چئوس ته ڀري ڏي مون کي. پوء سائين چانڊيي صاحب چيو ته چئو. هاڻي اهو شعر آ جيڪو هاڻي مان ٻڌايان ٿو. مان شروعات ڪئي ته پوء مان پنهنجي انداز ۾ ڪئي ته سائين چانڊيي صاحب چيو ته نه، هڪ سٽ کي ٽي دفعا وراء تڏهن سر جو پورائو ٿيندو. جيڪو سر آ اهو جڏهن انهي هڪ سٽ کي ٽي دفعا چوندين تڏهن اهو سر تنهنجو پورو ٿيندو. پوء سائين چانڊيي صاحب پاڻ به مون کي چورائڻ شروع ڪيو، مان به چوان پيو، چانڊيو صاحب به چئي پيو. افسوس جو اهو سعيد ڪنهار فوت ٿي ويو، غالباً انهي رڪارڊ به ڪيو هو. الله تعالي انهن جي قبرن جي مٿان ڪروڙها رحمت جا مينهن نازل فرمائي. الله تعالي مون کي به باقي حياتي دين ۽ اسلام سان وابستگي ۽ ڪلمي وارو موت نصيب فرمائي. هي شعر چانڊيي صاحب جو جيڪو سٽ هڪڙيء کي ٽي دفعا ورائيندس اهو چانڊيي صاحب جي چوڻ تي. ڇا چيائين؟ چيائين. وڃان دوست نبيء جي ديري ۾. چي من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، وڃان دوست نبيء جي ديري ۾. چي جنهن لاء ساهه سدائين سڪايل آ، هيانء هجر فراق ۾ آيل آ، جنهن لاء ساهه سدائين سڪايل آ، هيانء هجر فراق ۾ آيل آ. هيانء هجر فراق ۾ آيل آ، هيانء هجر فراق ۾ آيل آ، دل گوندر جي آ گهيري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، وڃان دوست نبيء جي ديري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾. ٿو عشق نبيء جو آڙاهه ٻري، ديدار ٿئي منهنجي دلڙي ٺري، ديدار ٿئي منهنجي دلڙي ٺري، ديدار ٿئي منهنجي دلڙي ٺري، وڌو جوش جدائيء جيري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، وڃان دوست نبيء جي ديري ۾. ڪيئي ڪانگ خيال اڏاريان ٿو، پيو مير محمد ساريان ٿو. ڪيئي ڪانگ ڪيئي ڪانگ خيال، ڪيئي ڪانگ خيال اڏاريان ٿو، پيو مير محمد ساريان ٿو، پيو مير محمد ساريان ٿو. پيو مير محمد ساريان ٿو، ڏسان روضو رسول سويري ۾، ڏسان روضو رسول سويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، وڃان دوست نبيء جي ديري ۾. منهنجو بخت منهنجو همراهه ٿئي، ٻيو حامي حضرت شاهه ٿئي، ٻيو حامي حضرت شاهه ٿئي، ٻيو حامي حضرت شاهه ٿئي، نيڻي نظر ڪري هن ميري ۾، نيڻي نظر ڪري هن ميري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾. وڃان دوست نبيء جي ديري ۾، چانڊيي عبد جي آس پڄائي خدا، پاڙي پرين جي پهچائي خدا، چانڊيي عبد عبد عبد، چانڊيي عبد جي آس پڄائي خدا، پاڙي پرين جي پهچائي خدا، پاڙي پرين جي پهچائي خدا، پاڙي پرين جي پهچائي خدا، نٿو روح رهي رتي ديري ۾. نه ٿو روح رهي رت ديري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، وڃان دوست نبيء جي ديري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾، من وصل ٿئي ڪنهن ويري ۾.